قاری صاحب ہݨ پیسے انہاں کوں ݙیندے پن بقایا۔ ماشاءاللہ چنڳی ماشاءاللہ سیل تھیندی ہے قاری صاحب دی۔ تے کراچی چھوڑ تے ہݨ اتھ گھر آ تے اپݨا کاروبار شروع کیتے نے، ٻہوں اچھا کیتے نے۔ چلو اپݨے کم کوں انجام ݙتی پن۔ تے تہاکوں ہݨ اے سمجھیسن، ہݨ مرغی کوں انہیں ہتھ رکھے تے ہݨ اے چھلیندے پن۔ ݙیکھ سڳدے وے کیویں چھلیندی ہے مرغی، جنہیں کݙہیں نہ ݙٹھی ہووے تاں۔ اے سئیں مرغی چھلݨ دا آسان طریقہ ہے وے۔ قاری صاحب، میکوں لیگ والا پاسا ݙیوائے، صحیح ہے؟ لیگ کیڑھا میکوں؟ جی۔ اے سئیں ٻیر دے تلے قاری صاحب دا پھٹا لڳا کھڑے تے مرغی چھلݨ دا طریقہ تہاکوں اڄ قاری صاحب ݙکھیندے پن۔ ولا چھینڈ کے تاں نہیں ویرے سچے۔ چلو، چلو۔ قاری صاحب، ہیں جالک دے وچ کھیسا لوا۔ ایویں نا؟ اے جالک اچ ہووے تاکہ تیرے کپڑے رتے نہ تھیون خون نال۔ ہاں، ݙٹھی، ایݙے ہر شے، ایݙے چائنا کتھاں پہنچ ڳیا، آپاں حالے اتھیں کے ٻیر تلے کھڑے ہیں تے۔ چائنا آسمان تے پہنچ ڳیا تاں ٻیر تلے کھڑے ہیں تے۔ ہیں جالک کوں پتہ ہی کیا کر، کھیسا لوا وی آئی پی۔ بعد وچ ہتھ دھو پو تے پیسے کڈھ تے آرام نال جیڑھے نا۔ اے ݙیکھو سئیں آسان طریقہ، ماشاءاللہ، اتوں جو اے کیا لائے وے سئیں؟ ہاں، کوکو ہیں؟ ہاں، چربی لائے نے، چربی۔ اے پروں ٻئے بھائی جان آئے کھڑن، پہلوان صاحب۔ نکا وات بند کر کھڑ۔ اچھا۔ اچھا۔ ݙیکھو سئیں، ہݨ اے قاری صاحب نے پیٹ دے اندر ہتھ وڑا ݙتے، وݙی ہے دی آندراں ہر شے کڈھ کیتے نے۔ اچھا قاری صاحب، اے ول زیرے کلیجیاں انج وچیندے وے یا کٹھے نال مکس ݙیندے وے؟ انج؟ ویلیم کوں ودھاؤ، کجھ نہیں تھیندا۔ ہاں۔ تیری زندگی دی خیر ہووے۔ اڄ ایہا ویڈیو ویندی حیاتی ہووی۔ اے میرے چاچے، ݙیکھ، اے حالات، لوگ کشتیاں ݙیہدے نہیں تھکدا میرے چینل تے، اے آہدے بھیجے نہ کہنی۔ ہے نہیں؟ ایویں نا، یار، او چھوہر جیڑھا اڳلے پھری اپݨا لڑے نا، بس پیا تاں ڈھہی جا، لیکن بڑے زور دی کشتی۔ ہݨ کھاڑا کھیݙدا پئے ختم۔ اللہ کامیاب کرے۔ میکوں لیگ پیس ݙیوݨے ہیں۔ وݙی حیاتی۔ اے سئیں قاری صاحب دا کنڈا ہے وے۔ ماشاءاللہ۔ تے قاری صاحب ٻیر دے تلے کھڑن تے ہیں کڑاہ دے ݙینہہ دے وچ قاری صاحب اپݨے کم کوں انجام ݙیندن، محنت کریندن، اپݨے خون پسینے۔ جی، میرے چینل دا ناں ہے کے جے آفیشل، کے جے آفیشل۔ ہاں، ہاں۔ اچھا۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ اے میں آکھیے میرے جیڑھے ہن نا، میرے وسیب دے لوگ، دیہاتی لوگ ہن، انہیں کوں جیڑھا نا لکھݨ وچ دقت نہ تھیوے، خالی آکھیں ٹھا تھیوے۔ ہاں، ہاں۔ ہاں، اے کے جے لکھو آ ویندے واقعی۔ کشتیاں آ ویندے، پہلوان وے، جوان وے، مول ٻدھی ودے ہوندن۔ اے سئیں چھوٹی چھوٹی ٻوٹی تھیندی پئی ہے تاکہ کھاوݨ وچ عوام کوں دقت نہ تھیوے۔ ول او ذری اے تھیندی ہے نا، جھل جھلا تھیندی ہے۔ باقی سنگت قاری صاحب کوں کمنٹ وی کرݨے اچھے اچھے، قاری صاحب دے ناں دے، تے قاری صاحب کوں لائک we کرݨے، تے محبتاں ونڈݨے خوب قاری صاحب دی ویڈیو نال۔ تے باقی تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ ݙیکھو، محنت ہوندی ہے، ݙیکھو، بھاویں کاروبار جیوں سوائیں کاروبار ہوندے۔ تے ٻیر دے تلے اپݨا پھٹا لئی کھڑن۔ ݙیکھو، کرائے کنوں وی بچت ہے، بجلی کنوں وی بچت ہے، ہر ڳالھ کنوں بچت ہے۔ پکھے کنوں بچیا تے لڳوݨا کولر پکھا کائنی پلیٹیں والا، متاں آکھو۔ شودا ایویں جیڑھا نا شودا بڑی محنت کیتی پئے، اللہ ایندی حیاتی بخشے۔ تے اچھا، ݙینہہ دا جو اتنا گرمی ہوندی ہے قاری صاحب، ول کھڑے رہندے وے؟ ہاں، ٹھڈا ساہ قاری صاحب کڈھا ݙتے اس میݙا۔ تے باقی سنگت میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تیݙے کمال محبتاں ہوسن۔ باقی لو you تھی۔